نوکتری حالت دلگوش کنی سوراب وانگزان کے نظام تباہی شست و پنچ گیش اسکول بندہ سوراب شست و پنچ گیش اسکول بندہ اسکولانی تاہا کلی زرد رحیم آباد گورنمنٹ بوائز پرائمری اسکول ہم حوالے اسکول درستے ٹیچرز غیر حاضران چریشی سبب اسکول گوستے کے 4 سال اچھے بندے سوراب وانگزان کے نظام تباہی شست و پنچ گیش اسکولاں جو کہ 4 سال اچھا بندہ اسی خلاف کس گام گیج زورگا نہیں ان اکتری صورتحال شمارہ سوراب اچھی سرکنگے کے شست و پنچ گیش اسکولاں جو کہ بندہ اسکولانی تاہا زرد رحیم آباد گورنمنٹ بوائز پرائمری اسکول ہم حوالے اسکول درستے ٹیچرز غیر حاضرہ چلیشی صوبہ اسکول گوستے کے 4 سالہ بندے شیلافہ کس گام گیج زورگا نہیں